السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ردانی آفیشل تے میں عدنان ردانی۔ ماشاءاللہ جناب، اڄ ویندے پئے ہیں دعوت تے۔ فی الحال میکوں پتہ کونی کݙے، تے خیر پہنچ آئے ہیں دعوت والے گھر۔ تے باقی ڳالھاں کوں چھوڑو فی الحال نا، میں ݙیہدا پیاں بھئی عوام کونا، بے فکری پئی ہے، بھئی لڳدے دعوت ہے ہی کونا۔ خیر، انہاں آکھیا جناب ایݙے توں تک مار، ایݙے کڑاہی بݨدی پئی ہے۔ میں آکھیا چلو جی، وت میرے منہ چ پاݨی آ ڳیا۔ میں آکھیا چلو جی، دیسی چوچا ہووے، اوئے ہوئے ہوئے۔ فی الحال کڑاہی بند پئی، میں چاندا نہ کیوں جو میرے ہتھ سڑ ویسن۔ تے اس توں بعد اے جیڑھے کریندن تے وت ݙیہدے ہیں، اے جناب موبائلاں تے بزی پئن۔ بھئی ایݙوں بھئی کڑاہی تیار ہوندی پئی۔ خیر میں تاں ستا پیا ہم، میں آکھیا بھئی ہݨ ݙیکھ، میں آکھیا ماشاءاللہ جناب، اوئے ہوئے ہوئے ہوئے۔ او میرے منہ تے یار پاݨی آندا ویندے، اے ݙیکھ حال گوشت ڳلدا پئے، ڳل ڳئے سوری، تے ہݨ بس شوربا وغیرہ بݨیندے پئن۔ تے دیسی چوچا ہووے، اوئے ہوئے، تے نال دوست ہوون مخلص، ہائے ہائے، ہور ہی مزہ ہے۔ خیر کڑاہی بݨدی پئی، دوستاں دی اڄ ویسے پارٹی کیتی ہے۔ چوچا ودا ہئی پرائے گھر، توں نہ آکھے نپ کھڑو، اساں آکھے ٹھیک ہے جی۔ چیک کرو ماشاءاللہ ساݙی کڑاہی فی الحال دھوئیں نکلدے پئے، تہاکوں تھوڑا تھوڑا نظر آندا پئے، اے ݙیکھو۔ اے ٻوٹیاں نظر آندیاں پئیاں ہوسن۔ خیر میں ہݨ روٹیاں لوائی آواں، وت ملدے ہاں۔ ݙیکھ روٹیاں لوا کے اللہ خیر آݨے۔ خیر بھئی میں روٹیاں لوا کے ولاں تے ہݨ میں آکھیا ݙیکھو ماشاءاللہ ہݨ توکا تیار ہوئی کھلی، بس دم لڳݨے 5، 10 منٹ دا، تے اس توں بعد وت کم تیار ہے۔ ایݙوں فانی پتریر ویڈیو بݨیندا کھلے تے میں آکھیا میں، تے اس توں بعد ہݨ میں نا پکھے تے ونڄ ٻہواں کیوں جو حالے دم لڳݨا ہے 5، 10 منٹ نا، تے وت کوئی کارپٹ وغیرہ کھڑینے ہیں جس تے یار میں وت میں آکھیا چلو پکھا شکھا لڳا پئے تے فی الحال سامݨے آ ٻہنے آں، تے وت میں آکھیا یار ان کراں پہلے سیٹنگ کر گھناں وت کیوں جو اوکھے تھیساں۔ خیر بھائی اس توں بعد کڑاہی ساݙی ماشاءاللہ اوکے وی آئی پی فائنل ہو ڳئی ہے۔ تے ہݨ بس رائتہ وغیرہ بݨیندے پئے آں، اساں آکھیا بھئی نا نال ݙہی شہی ہو ونڄے، رائتہ شائتہ تے نال سلاد وغیرہ ہو ونڄے تے لا مزے۔ اے پودݨا تے ݙہی ہݨ اساں مکس کریندے پئے آں، فی الحال تے پودݨا چائی ٻیٹھے آں، وچ سٹیندے پئے آں، ہور وی آئی پی ذائقہ ہو ونڄے، کڑاہی کھاوݨ دا مزہ ہی ہور آ ونڄے جی۔ خیر فی الحال وکھرے کریندے پئے آں، آکھے سنے میں آکھیا چلو سک ونڄن تے جنہیں استاد تھوڑی صلاح ہے، میں تاں اڄ پہلی دفعہ بݨیندا پیاں تاں واسطے۔ خیر اس توں بعد بݨا کے تے ماشاءاللہ ݙیکھو ہݨ تہاکوں ݙکھیندے پئے آں کوئی سسٹم وغیرہ۔ میں آپ نوں نہیں سمجھ آندی پئی میں ہݨ کریندا کے پیاں۔ میں ویندا پیاں دھݨیاں گھنݨ کیوں جو لوڑ پئے ڳئی دھݨیاں دی۔ میں آکھیا فٹافٹ میں آیا بھئی ہک کھلے سامݨے ہونڈا، ہونڈے تے ویندا پیاں بھئی اساں اݙے تے دھݨیاں گھنݨ کیوں جو گھر اچ کہندے لبھدیاں نہ پئیاں۔ چلو جی، ول آیاں لڳی تے دھاݨیاں لبھیاں کونن۔ تے تہاکوں اے میں آخر تے ویڈیو تے ݙسیساں بھئی میں دعوت کس کݨ ہے تے کے نہیں، تے سارا سسٹم وغیرہ آخر تے ݙسیساں۔ خیر، واپسی آ وڑیاں فی الحال بھئی ݙہیں اساں پیندے پئے آں کیوں جو دھاݨیاں لبھیاں کونن۔ پودݨے تے اس تے گزارا کریندے پئے آں، ایݙوں چیندے پئے شاپر کیوں جو اے گندا ہئی تے اس دے وچ پا کے تے ٻاہر سٹ گھتساں جنہیں ہویا۔ خیر، اس توں بعد جناب بھئی ساری ہو ڳئی کڑاہی تیار تے میں پتریر کوں آکھیا میں کہیں کراں جلدی جلدی، رائتے بݨیندے ٻیٹھا جے اس کر کے تے میں ہݨ کارپٹ کھنڈائے تے وت کھواں کیوں جو میری تے اکھیاں چ بکھ ہے جنہیں تہاکوں ݙسیا میں۔ تے ویلے ویلے کھواں کیوں جو اے ماشاءاللہ دسترخوان وغیرہ لڳ ڳئے، ہݨ کھاندے پیندے ہے۔ میرے تے اکھیاں چ پاݨی پئے، میں ولاگ کونا بݨیساں، اے نہ ہووے میرے ولاگ بݨاوݨے تے اے پچھوں کھادی پیتی ٻیٹھے ہوون۔ وت ملدے ہیں۔ چیک کرو جی، اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ کڑاہی آ ڳئی ہے سامݨے۔ اڳے تاں خالی روٹیاں وغیرہ پئیاں ہن، ہݨ کڑاہی آ ڳئی ہے۔ چیک کرو، او آہدے کہ بس چکر، میں آکھیا نہیں بھائی، ولاگ تاں لازمی ہے۔ خیر ماشاءاللہ روٹی شوٹی کھا کے چائے ہݨ آ ڳئی، چائے اوئے ہوئے۔ دیسی چوچے دے اتوں چاہ آوے تاں ہور ہی مزہ ہے۔ بوتل تاں اپݨی جاہ ہے نا، اڄ کل او مکس ہوئیاں پئیاں ہن۔